عبدالمجید وحید گاݙی۔ السلام علیکم۔ ہوندے پیار اچ ہن اُچ جھک پہلے، سݨ ڳالھ میݙی توں ہک پہلے۔ ہوندے پیار اچ ہن اُچ جھک پہلے، سݨ ڳالھ میݙی توں ہک پہلے۔ جے شوق ہئی واحد نانگیں دا، سنگ چوڑ تے منتر سکھ پہلے۔ واہ واہ، زبردست، زبردست۔ ہوندے پیار اچ ہن اُچ جھک پہلے، سݨ ڳالھ میݙی توں ہک پہلے۔ جے شوق ہئی واحد نانگیں دا، سنگ چوڑ تے منتر سکھ پہلے۔ جݙاں وقت انسان تے آ ویندے، پچھے سوہے سنگتی نہیں بݨدے۔ جݙاں وقت انسان تے آ ویندے، پچھے سوہے سنگتی نہیں بݨدے۔ گھر ٻار اڄاڑ کے رل ویسیں، اے اونویں سنگتی نہیں بݨدے۔ ہک لالچی تے لاغرض ٻیا، اے ݙوہیں سنگتی نہیں بݨدے۔ بہت خوب یار، تاڑی مارو جا، واہ واہ، زبردست، بہت خوب۔ ہک لالچی تے لاغرض ٻیا، اے ݙوہیں سنگتی نہیں بݨدے۔ متاں واحد بھل کے سانبھ کھڑیں، ݙو مونہے سنگتی نہیں بݨدے۔ بہت خوب، بہت خوب، زندہ باد، زندہ باد۔ ہر پکھی پال کے خوش رہ ڳئیں، جݙاں باز پلیسیں رت روسیں۔ میں سانبھے باز محبت دا، جیکوں حال سݨیسیں رت روسیں۔ خود خون جگر دا پی ویندن، جݙاں ماس کھویسیں رت روسیں۔ اے رادھیاں واحد یاد رکھیں، جݙاں ٻاری چیسیں رت روسیں۔ واہ واہ۔ کھڑ دور توں ہا دل چٹ گھندا، کوئی تیز ہریار شکاری ہا۔ ہر ڳالھ تے قسماں چیندا ہا، کوئی کوڑیں دا وݙا قاری ہا۔ کیویں نال ساݙے ول رلدا ہا، جیرھا پیار توں بالکل خالی ہا۔ جݙاں واحد مندر اچ نہیں آیا، شک پئے ڳئے آپ منداری ہا۔ واہ واہ۔ رنگ لال ہیسی، دل صاف نیسی، ایں ڳالھ توں ݙیوے خار جیرھا۔ اوکوں یار بݨاوݨ بے فائدہ، لا یاری ونڄے پار جیرھا۔ اوکوں ݙکھ سݨوا کے کیا کرݨے، ݙیوے ݙوڑے ݙکھ بے تار جیرھا۔ او واحد پیت پلیندا نہیں، ݙاہ رکھدے ݙینہہ وچ یار جیرھا۔ واہ واہ، بہت خوب۔ ہک تاڑی مارو جا یار، تاڑی مارو جا۔ بہت خوب، واہ مجید واہ۔ سکھ سیت سکون جو منہ کیتے، ݙکھ سولی وانگ ٹنگݨ پئے ڳئے۔ بݨ گولی ہاں وچ آیا ہے، کر ٻارے پار لنگھݨ پئے ڳئے۔ پڑھ کلمہ موت دا منظر ہئی، جی بت توں جان منگݨ پئے ڳئے۔ جیرھا واحد سنگتی ہوندا ہا، بݨ مشکی نانگ ݙنگݨ پئے ڳئے۔ معافی۔ اعتبار جہان دے ݙے ظالم، لٹ گھندے ٻال فقیریں دے۔ سر دھوڑ مٹی رنگ بے رنگ جھئیں، رل ڳئے ہن لال فقیریں دے۔ بھر ٻاکاں تس توں رو ݙیندن، جݙاں آندن نال فقیریں دے۔ جݙاں واحد ݙیوݨے دار تھیسی، کیا ݙیسی حال فقیریں دے۔ بہت خوب۔ جئیں ݙینہہ دا چھوڑی چن میکوں، ہر وقت غمیں دے کال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ سدھ کائنی اپݨے ہووݨ دی، ایں ہجر دے اوکھے ڄال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ نہ جھوک بچی نہ مال ہنبھا، اساں یکدم مونجھے حال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ ایہا واحد سوچ مکیندی ہے، پتے نکھڑے کیرھی ڳال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔